توری بلوچستان کن، توری بلوچستان کن جی۔ وش اتک کناں شمارا یک رندے پدا۔ ہما مردماں انو انو من جوائن کتا، آیانا دل ءِ جہلانکی ءَ چہ مئے دود و ربیدگ ءِ روچ باز، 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 باز مراد بات۔ شما ہر وہدا گل و شاداب بباتے، کدی گم مگنداتے۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل ببات، انچو نازل ببات کہ نودانی شنز، انی نودانی شنز بھی، ما گوشاں کہ مئے سرا برسگی و باز وشی، باز وشی موسمی، وشی روچ و وشی موسم گوں ما حاضر گوں وتی دو وشی گیسٹ۔ گل چاروکاں، گیسٹانی بابت ءَ ما بگوشاں شمارے، شما اے وت پجا کارے۔ ما گوشاں کہ ما مگوشاں پرچیا کہ ما بگوشاں گڑا پورے مراگش ءَ ما گپ جناں۔ انچو کہ شما زانت کہ شمے ہوسٹ ءِ دپ بند نہ بیت۔ گڑا مرچی کہ روچ ءَ اے سیگمنٹ ءِ واسطہ ما گوشاں کہ منی گیسٹ گپ بجناں۔ ما گوشاں یک رندے کمو منی گیسٹانی پریم ءَ پیش بدارے شما۔ کیمرہ ءَ کمو منی گیسٹانی نیمگ ءَ ترینیت۔ شما منی گیسٹ دیستا اور پجا ہارتا کہ کیاں اور ایشانی واسطے شنی نام ما بگوشیں گیسٹ جست کنی۔ بیائیں گیسٹ جست کنی اور سجنا چی پہلا، سجنا چی پہلا گپ ایشیں کہ ایشان ابھی شمے نیمگا چی ما دلے جہلانکی چی، وتی نیمگا چی بھی دلے جہلانکی چی، مئے مرچی کہ 2 مارچ دود ربیدگ روچ مراد بات دیاں۔ باز باز مراد بات شمار مئے مرچی کہ دود ربیدگ روچ۔ چونے وشے تے شما؟ ما وش جوڑیں اور شمارا بھی دود ربیدگی روچ مرچی کہ مراد۔ باز باز مبارک بات۔ خیر مبارک۔ اور وتی گلے چاروکانی نیمگا چی بھی شمارا خیر مبارک گوشگی چی منا باز عزیز۔ او انی ما آیانی ادا گوشے کہ آیانی ما توار بنے تگا دے شمے ما گپ جنگیاں۔ او ما گوشے کہ واجہ تو کمو وتی بابت بگے کہ ما گپ جنگا بلگا گڑا منی گلے چاروک زانا۔ سو، منی نام کہ استے فہیم ہے، محمد فہیم، منا بازے کس فہیم شاد ءِ نام ءَ چہ بھی پجا کاری۔ ما کہ استے یک ایکٹیوسٹ ہی ہوں، بلے ما ترا گوشا فہیم، محمد فہیم مجاہد۔ اوکے، محمد فہیم مجاہد۔ فہیم مجاہد۔ اے منی گنا۔ من چارگا تو کہ پیپر سر لکھتا فہیم مجاہد۔ سر ہمیں لکھتا محمد فہیم مجاہد۔ مگو یار، مجاہد اٹن، ما مجاہد ضرور ہستا، لیکن ما کہ استے سوسائٹی مجاہد ہے۔ اوکے۔ جی ہاں، بالکل۔ سو ما بیسیکلی پیس ایکٹیوسٹ ہیں اور ما ڈاکیومنٹری فلم میکر ہوں۔ اور ساتھ ہی ساتھ لیاری ءِ توکا یک مئے وتی کمیونٹی اسپیس ہیں، یہ گوشنتے مہرگر، مہر ءِ جاگہ ہیں، اودا کہ لائبریری، کمیونٹی اسپیس، کیفے اور کلاسز وغیرہ ایکٹیویٹیز بنتے مختلف for the artist, for the art community. اودا کہ استے بک لانچنگ سیریمنیز، اودا ٹاکس، ڈیبیٹ اور کہ استے workshops related film making, photography. Yes, this is just a small introduction. او واجہ تو وتی بابت کمی مارا بگوش۔ ما منا نا کم چو لگے کہ ترا وتی کرسی بدیے کمی۔ انا، انا، مرچی ما گیسٹ بنگا اتکگاں، مرچی ما ایز اے ہوسٹ نیتکگاں۔ شما مارا چہ بہتر سنبھالگا ہے، ما وانی شروع کتگی۔ ما اگاں وتی کسانیں انٹروڈکشنے بدیاں، منی نام احسان شاہ ایں، لیاری ءِ نندوکی آں، ما فلم میکر آں، گوستگیں 10 سال ءَ چہ فلم میکنگ ءِ فیلڈ ءَ چہ ریلیٹ کناں اور ایشی ءِ ہمراہی ءَ گوشت کنیں کہ ما وتی بلوچی میڈیا ءَ کمو برز برگ ءِ کوشش کنگ ءَ ایں۔ لہتے فلمز آں جو کہ نیشنلی، لوکلی اور انٹرنیشنلی ایوارڈز کٹتا فلماں مئے۔ اور مرچی باندا ایز اے فلم اسٹوڈنٹ وانگ ءَ آں اور گونا گونا مئے ایکٹیویزم ءِ ہمکا کاراں لیاری ءِ خدمت کنگ ءِ آیانا سر انجام دیگ ءَ اوں۔ اور منی یک پوڈکاسٹ ءِ شوے ہستے گونا گونا، دنز فلمز ءِ نام ءِ سرا دنز پوڈکاسٹ کاینت منی گڑا گونا اور پوڈکاسٹ الگ آں۔ ماشاءاللہ، باز وش، باز جوان، شما باز بہترین کردے ادا کنگ ءَ تا مئے چاگرد ءِ واسطہ۔ او منا باز شر لگی۔ نوں ما شمارا دوئیناں جست کنگ لوٹاں۔ مرچی و شما وتی دود و ربیدگ ءِ روچاں منی گوں برجم دارگ ءِ واسطہ اتکگے۔ مئے پورے گلے چاروکاں مارا گوشا کہ تیوگے پاکستان ءِ ابید مئے درملک ءِ مردم ہم اے وہدا چارگ ءَ و ہاں مئے گوما ہوری ءَ وتی دود و ربیدگ ءِ روچاں برجم دارگ ءَ آں۔ شما منا چہ ساری، مطلب انو کہ شما منی کرا اتکگے، ہائی چہ ساری شما وتی دود و ربیدگ ءِ روچ چے وڑا برجم داشتا؟ واجہ تو بگو، بلکہ ما اکڑ بکڑ بمبے، بگوشو کہ پہلا کئے، پہلے ساری کئے جواب دا؟ اگاں منا جست کنے، من و مطلب ہمائیں کہ 2 مارچ ءِ روچ یا بلوچ دود و ربیدگی روچ دارگ بی، ما کوشش کناں کہ وتی کسانیں، گوشندے نا، پارٹ ءَ ما وتی ادا بکناں یہ توکا۔ گڑا چہ کہ ہر سال منی کسانیں پرفارمنس بینت، کدی وش نیوز ءِ وتی پروگرامز ہیں، ما باز پرفارم کتا، تھرو تھیٹر اور الگ چیزانی۔ اے رندی ایش کہ ما ایز اے اسٹوڈنٹ انی وانگ ءَ اوں، گڑا وتی یونیورسٹی ءَ انی 28 ءَ مئے کرا کلچر ڈے سیلیبریٹ بیتا۔ گڑا اودا ما یک تھیٹرے ڈائریکٹ کتا بیتا، آئی توکا ما یونیورسٹی اسٹوڈنٹ درو زرتگاں بلوچ، اور آئی علاوہ منی وتی یک سولو پرفارمنس بیتا۔ گڑا ایشی کہ ما پروگرامزانی ذریعہ، پرفارم کنگ ءِ ذریعہ، اسٹوری ٹیلنگ ءِ ذریعہ وتی دود و ربیدگی روچانا ما سیلیبریٹ کنگا بیں۔ ما گوشاں کہ باز شریں گپے۔ ہے وڑا ما گوشاں کہ اگاں مردم شمے لبزاں سرپد بوت نہ کن، شما ٹیٹر بکنے، ہاں پیش بدارے کہ بیاہے بچارے مئے دود و ربیدگے بہارے کہ چچو چے وڑا خوبصورتی۔ نوں واجہ تو مارا سرپدی بدے۔ پمیشکا ما ساری احسان نیمگا اتکو۔ Because he did a lot. اور ما کہ استے، ٹو بی ہونسٹ، انگت تک کوئی خاص تیاری نہ بوتا مئے، لیکن چونکہ مارچ ماہ ءَ کہ استے انٹرنیشنل وومنس ڈے بھی کہتے گوں، تو ما وتی زبان ءِ واسطہ، بیکاز جو مئے کمیونٹی توکا زالبولانی بازیں ایشوز ہستاں، گوں جو ہائی لائٹ نہ باں، تو ما یک فلمے جوڑ کتگے، شارٹ فلمے بلوچی زبان ءِ توکا، بٹ آ 8 مارچ ءَ لانچ بیتے گوں انٹرنیشنل وومنس ڈے ءَ۔ تو آ باز کنیکٹڈ ایں زالبول ءَ چے، زالبول ءِ جو ڈومیسٹک مسئلے آں، کمیونٹی ءِ توکا، جو لوگ ءِ توکا آ مسئلے آناں فیس کنتے، سوسائٹی ءِ توکا آ مسئلے آناں فیس کنتے۔ آئی ءِ ایشوزانی سرا ما یک کسانیں فلمے بنینتگے اور 8 مارچ ءَ ضرور لانچ بی۔ باز وش۔ بس گلیں چاروکاں، انچو کہ ایش گپ جا موشے کہ مئے دود و ربیدگے روچا مئے راج آیاں اور مئے راج گوشاں کہ زالبولانی یک باز خوبصورتی تحفہ رسگئی، آ ایشی کہ یک شارٹ فلمی زالبولانی حوالے چہ ریلیز بوہگی، جو 8 مارچ ءَ ریلیز بوتی و آئی تہا زالبولانی جیڑہانی بابت ءَ درسی چیز بہاں و موشے کہ جیڑہانی گیشوگی وارے بابت ءَ بھی ہا چیزے توکا استی، تامور توکا یا ہنا؟ ہاں، بالکل ہستے گو۔ بالکل ہستی۔ گڑا ما و گوشاں کہ وداریگی کہ کدی 8 مارچ بے، بلے انو کہ 2 مارچ، گڑا ما 2 مارچ ءَ بردم دارے، پرچیا کہ منی گلیں چاروک منی گومے ءَ و ہنگا باز سیگمنٹ ہستی۔ و ہنچو کہ واجہ تو گپ جا یونیورسٹی ءَ کہ تو ہودا وتی سولو پرفارمنس کتگا، و یونیورسٹی ءَ چہ منا ہی یاد ات و شما دوی ہتکگتاں، ما گوشے کہ ہمارا لیاری، مئے لیاری۔ جی۔ و مئے لیاری ءِ تہا جو شما کنگے تا یک تامورانی فیسٹیولے، بالکل۔ فلم فیسٹیول۔ ہمائی بابت من سرپدی بدے۔ ما گوشے کہ ما و مرچی یہ روچا اتکگا، بلے ما جو استی ہائی تیاری پہلا چی کتا، وتی گد استری کتگا ٹنگتگا۔ بلے من یک بیت یک گوشے نا یک جاراں کہ منی سرحد جاراں کشا کہ ہاں پوسٹپون بیتا۔ جی۔ ما گوشے کہ ادا گوشے کہ بزگی میں دل پروشت۔ پرچی یہ چو بوتا؟ انا، ما کوشش کنیں کہ شمے دل ءَ واپس جوڑینے، پروشگ ءَ نیلیں۔ اور دومی ایشیں کہ زیکی اور بوت، اور پورا کراچی ءِ توکا اور بوتگ ات، ایمرجنسی نافذ کتگ ات سندھ گورنمنٹ ءَ۔ تو پمیشکا ما کہ استے کمو ڈیلے بوتے نا، مئے بازیں چیزے پش کپتاں زیکگے روچا جو فائنلائز بیگی بوتگاں، بازیں مئے پرنٹنگ ءِ معاملات بوتگاں، سیکیورٹی ءِ معاملات بوتگاں، اور والنٹیئر ٹریننگز آنی معاملات بوتگاں، تو چیز مئے لائن اپ نہ بوتاں وڑا، دن مارا کہ استی وتی فیسٹیول پوسٹپون کنگ کپت۔ لیکن آ گوشنتے نا کہ جو ہوتا ہے اچھے کے لیے ہوتا ہے۔ بالکل۔ منی خیالا اے دیر آئے درست آئے۔ دیر آئے درست آئے۔ تو منا لگی کہ ما اے مئے واسطہ یک شریں موقع اے، ما چیزاں نا وتی اور بہتر کنیں اور زیادہ شری سرا کہ استے ما یہ ایگزیکیوٹ کنیں گو، شری سرا ما یہ مارکیٹنگ کنیں گو۔ ہمارا لیاری فلم فیسٹیول ہے۔ و ما لوٹاں کہ احسان یہ بارے ءَ گپ بکنتے گوں کہ ہمارا لیاری فلم فیسٹیول چی اے، یہ ویژن آبجیکٹیوز چی ہیں۔ ما پیسرا وای گوشاں کہ انچو کہ ما پوسٹپون کتگیں زیکگے اور وجہ ءَ، منی جند ءَ لگی کہ واجہ ہدا ءَ مارا انگا ٹائم داتا کہ اشی انگا شری سرا انگا پالش بکنے بیارے تا۔ پمیشکا ما، مطلب، منا لگی کہ مارا دگہ روچ دیگ بیتا۔ گپ اشی نا کہ مرچی گواتا کلوہی گونی۔ زیکی اورا کلوہی گون بیتا مئے واسطہ۔ اور اشی کہ ما لیاری فلم فیسٹیول چونی یا 2، 3 مارچ ءَ بیگی بیتا آتوار روچا، بلے پہ اورے مطلب مشکلات نا چی مئے بازی چیز پش کپتا۔ نی فلم فیسٹیول ءَ بیتی چی اے اشی کہ بیسیکلی فلم فیسٹیول ہے، گڑا سجنا چی پیسرا وا یہ توکا مختلف فلمانی اسکریننگز بے انتے کہ لیاری ءَ چہ ریلیٹڈ آں، مئے لہتے فلم آں بلوچستان ءَ چہ آتکگاں سنگتانی، آئینی اسپیشل اسکریننگز ما کنگا ایں۔ اے استاں مئے کرا اوپن مائک سسٹم ما کتگیں کہ اودا مئے نودربراں، مئے بلوچ سنگرز آں، آئینا ما کسانیں پلیٹ فارمے بدیں کہ آ اوپن مائک ءَ بیایاں پرفارم بکننت۔ مئے کرا ڈاکیومنٹریز باز شرے شرے اتکگاں، ما آیانا اسکریننگ کنگ ءَ ایں۔ لیاری ءِ توکا بے نظیر بھٹو شہید یونیورسٹی ہستے۔ آ یونیورسٹی ءِ توکا مطلب ما وتی فیسٹیول، فل ڈے فیسٹیول ءَ ما آرگنائز کنگ ءَ ایں کہ صحب ءِ 11 ءَ بگر داں شپ ءِ 9 اور 9:30 تک کہ اودا فلم اسکریننگز باں، پینل ڈسکشنز ایر باں، اوپن مائک بی، ایوارڈ سرمنی مئے کرا کیش پرائزز ما ایر کتگ انت وتی ونرزانی واسطہ، آ کیش پرائز ڈسٹریبیوٹ کنگ بینت۔ اور فائنل ءَ مئے کرا میوزیکل پرفارمنس استاں، آ میوزک ءَ ما مطلب سجے روچا جو ما اکا ٹینشن ءِ توکا بئیں، چیزانی دمبا تچگا بئیں، گڑا یہ ریلیکس کنگ ءِ واسطہ ما کسانیں میوزیکل پرفارمنس وتی ایر کتگیں۔ مقصد اگاں کسے مارا چہ جست بکنت کہ ما لیاری فلم فیسٹیول کنگئیں چیا؟ ما گندیں مرچی باندا کہ دنیا دیمروی کنگئیں تھرو فلمز۔ ما اگاں وتی ہمساہگیں ملکا بگندیں انڈیا ءَ کہ آئی ءَ مطلب وتی کا انڈسٹری پورا اوشتارینتا کہ مردمانی لوگ ءَ لگیاں، مردم دیما شتگاں تھرو فلمز اور فلمانی ڈفرنٹ پارٹانی توکا کار کنگ ءِ واسطہ۔ اور ہمے پیم مئے کرا پاکستان ءَ بھی کمرشل انڈسٹری تو چارے، کمرشل انڈسٹری توکا باز کار بیگئیں اور باز اسٹوڈنٹ ءَ جو دیمروی کنگیاں۔ بلے مئے جو بلوچی فلم ءَ تو گندے کہ 2018 ءَ بعد مئے لیاری ءَ چہ ایز سچ مزنیں کانٹینٹ در نیایگئیں۔ گڑا ہمے جیڑہ ما زرتیں کہ یار پدا مارا فلمی ماحول وتی برز کنگی، مارا فلم میکرز پدا وتی گیدر کنگ ءِ ضرورت آں۔ اگاں کسی ءَ پلیٹ فارم نہ ملگیں گڑا ما وت پلیٹ فارم، چہ کہ ما ہما ٹائم ءَ لیاری ءَ فلم میکنگ ءِ کار کتگیں، ہما کہ مئے کرا گینگ وار ءِ سک مزنی بیتا لیاری ءَ یک ٹیمے۔ بلے ما سک موٹیویٹڈ مطلب بیتگیں آ ٹائم ءَ، مارا سروک بیتگاں، مارا گائیڈ کنوک بیتگاں۔ گڑا ما آ ٹائم ءَ بھی فلمز وت بنائینتگیں وتی خرچیانی سرا اور پیسہ جمع کتا، نیشنل میوزیم یا آرٹس کونسل شتا، آڈیٹوریم ما بک کتگیں وتی پیسیانی گونا، مردم دعوت داتگیں، فلم ہلینتگیں۔ ایشی ءَ مارا بینیفٹ اے بیت کہ مرچی مارا کمرشل انڈسٹری ءَ بھی سنگت زاناں، مارا درملک ءَ جو خلیج ءِ سنگتاں، آ بھی وتی پروجیکٹانی حوالہ ءَ مارا مطلب ڈسکس کناں، مارا ہائر کناں۔ بلے انی جو مئے نوکیں جنریشن، مطلب مئے جو بعد ءَ پیداک آں، آیانی واسطہ ایز سچ کوئی چوشیں ایونٹ نہ بیگ ءَ۔ گڑا لیاری فلم فیسٹیول منا لگی کہ یک بوسٹ اپ بی لیاری ءِ فلم میکرزانی واسطہ کہ آیانا یک پلیٹ فارمے ملی، آ موٹیویٹ باں، جو ونرز آں، کیش پرائز ما باز مزنیں و نہ، بلے من سمجھاں کہ مئے جو ونرز جو ایک کیش پرائز نا کٹاں، آیانا موقع ملی کہ نوکیں پروجیکٹس پدا کنگ ءِ۔ گڑا اے یک کسانیں کوششے ما وتی نیمگا چہ کنگ ءَ ایں۔ ما گوشیں کہ باز جوانیں کوششے شما کنگ ءَ اتاں او منی نیمگا چہ او ما گوشاں کہ منی گوما ہوری وش نیوز ءَ شما گوما ایشی تہا کولیبریٹ کتا، ہو باز شریں گپے۔ بالکل، ما گوشی کہ مئے لیاری فلم فیسٹیول ءِ میڈیا پارٹنر مطلب وش نیوز ءِ کہ مئے فیسٹیول ءِ روچے ہمکا کوریج باں، چیز بہ انت، آ درستاں مئے وش نیوز ءِ چارگ ءَ بی۔ بالکل۔ اور ما کوشش ہی ہمے کتگیں کہ ما لیاری ءِ واسطہ کنگ ءَ ایں، لیاری ءِ توکا فلم میکر گیش بگندے بلوچ آں، گڑا ما وتی خواہش بیتا کہ جو مئے میڈیا پارٹنر بی، آ بھی بلوچی چینل ہی مئے بہ بی۔ ما وتی جکے بلوچ ءِ اسٹوری ءَ یا بلوچ ءِ درد ءَ یا بلوچ ءِ مشکلاتاں نا یک بلوچ ءِ زانت کا بنسبت دگہ قومی ءَ گا۔ گڑا مئے پہلا پرائرٹی وش نیوز ہی بیتا کہ ما وتی میڈیا پارٹنر نہ ایر کتگی وتی گونا۔ اگاں ما گپ بجناں ہی بابت ءَ کہ زکگی گپے کہ جب من مگو کہ من جارانک منی دیما ات کہ آئی ءِ تہا لکھتگا کہ ادارگ بوتا کہ ہنو نبی ہو نوکی ایشی ءِ جو تاریخ کہ شنگ کنگ بیتی۔ او ما ہمے چست کو گوتی اسٹوری کو تو واٹس ایپ ءَ، انسٹاگرام ءَ۔ او بھائی، گپ ایشی کہ اگر تو یک جرنلسٹ ئے، پدا تئی باقی جو استی سنگت و ساتھی بھی ہنچی با۔ ہاں، منا گوشت کہ کجا بوہگے؟ مگو کہ لیاری لکھتا گڑ لیاری ءَ بوہگے۔ گوشی ہاں، باز شریں چیزے، ایشی انویٹیشن منی سر راہ بدے، ما ہم کائیں کوریج کنگا۔ مگو بلے یک گپ ایشی کہ شما بیایتاں، شمارا مگوشے کہ دگہ چاگردے نیوز چینل بھی بیائیں، ہاں، کوریج بکناں۔ بلے گپ ایشی کہ ایشی توکا وش نیوز ءِ سجنا چہ مستریں کردارے۔ نی مگو کہ منی وتی چینل کنگئی تھی۔ ایگزیکٹلی۔ بالکل مگو صحیح۔ بیائے شما ہم بیائے تا ہم گپ ایشی انچو کہ تو راست گو کہ بلوچانی جیڑہاں، بلوچانی ہنر، بلوچانی محنت، بلوچانی ٹیلنٹ، اے درسیں چیز گیش وش نیوز و بلوچی چینل چہ کس درا کت نہ کن۔ ہاں، اگاں کایاں دو سوٹ زیرہ، 2 منٹ ترا یک پیکج ونی نہ دیاں کہ بس۔ آ گوشاں کہ ما حق عطا کتی وتی یا 2 منٹ ءِ گونا مارا سائیڈ ءَ کننت۔ ہمے پیمیں۔ مگوش کہ ہی باز شری چیزے ہو ہنچو کہ تو گپ جا مہرانی بنجل بابتا، مہرانی لوگ بابتا، ایشی حوالے چی ما گپ جنیں، پرچیا کہ ما بازیں ویڈیوز دیتگاں، ہمارا لیاری او فلم فیسٹیول حوالے چہ اودش میں بازیں ڈسکشن بوتا، ہمائی حوالے چی بھی گپ تران کنیں۔ بلے گلے چاروکاں نوں وہد بیتے گونڈوئی بریک کہ ما وہ بریک روگے، بلے شما کجا روگے تا؟ شما برندے منی مراگش بچار۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ وش اتکے منی وشی وشی گلے چاروکاں، یک رندی پدا شمارا وش اتک کنگیاں۔ ہو ہما مردماں کہ منا ہنو ہنو جوائن کتا، ہنو ہنو منا چارگیاں، شمے گوما ہوریا، آیا نام یک رندی پدا۔ ما آیا نا گوشاں کہ ما باز مراد باد دات اور منی مراد باد ہر وہد شمے گوما یا، بلے ہنو کہ اتکاں میں دو گیسٹ، ما آیانی گوما دستبندی کناں کہ ہمایاں کہ مرا ہنو جوائن کتا ہا شمارا میں دود و ربیدگے روچے مراد باد بھی دیا۔ شمے کیمرے اور پلیز۔ من احسان شاہ وتی کلیں بلوچ راجا مرچی بلوچ دود ربیدگے روچے مراد باد دیاں۔ شمارا باز باز مراد باد۔ او من فہیم شاد وتی کل راجا، وتی دوستا، وتی عزیزانا دود و ربیدگے روچ مبارک باد دیاں۔ منی باری۔ منی باری۔ من شمے میزبان ہوا بلوچ۔ او یک رندی پدا او ہما مردم کہ نہ ہنو جوائن کتا ہائنا دلے جولانکیا چی میں دود و ربیدگے روچ باز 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 مراد بات۔ انچو کہ ما بریکا چہ ساریا ما گپ و تران کنگے تی لیاری فلم فیسٹیول بابتا۔ او آئی ءَ چہ پہلا جو ہنچو ما گوشاں کہ فہیم صاحب ایک منی گپ بہ گیا، آئی ءَ منا یک جاگہے بابت ءَ گو، آئی ءَ منا گوشت مہر گھر، بلے من دل لکھتا کہ مہرانی بنجل۔ واہ۔ آئی بابت ءَ منا گپ بگو کہ تو گوشت کہ ہمدا جو استی باز چیز ہستاں ہو، جب تو گپ جن گئے تے منی ایک دم، گوشن کہ یک مردمی ہما منظر ءِ توکا پورا روتی، ما ہما منظر ءِ تا گار بوتاں۔ آئی بابت ءَ منا بگوش۔ گڑا ما کہ استے ایشا کنیکٹ بھی کنے فلم فیسٹیول ءِ گونا مہرگھر ءَ۔ سو مہرگھر کہ استے یک ہما اسپیسیں کہ لیاری ءِ توکا ما بنائینتگیں فور the artist community, کہ لیاری ءِ توکے جو مئے آرٹسٹ آں، فلم میکرز آں، فوٹوگرافرز آں یا ویژول آرٹسٹ آں، پینٹرز آں، لٹریری مردم آں، رائٹرز آں، مشاعرہ گوشنتے، آ بیائیں اودا کولیبریشن بکناں اور وتی آرٹ ءَ کہ استے شوکیس بکننتے مہرگھر ءِ توکا۔ اور ہما کس کہ سکگ لوٹی، آ بہ سکیتے گو، ہما کس کہ لوٹی وتی فن ءِ مظاہرہ بکاں، آ وتی فن ءِ مظاہرہ کت کنتے۔ و ہما کس لوٹی کہ من وتی ٹائم ءَ یک پازیٹیو جاگہ اسپینڈ بکناں، من کتابے بواناں، من چائے بوراں، تو آ یت کت کنتے۔ مارا محسوس بوت کہ من اے وڑے جو فلم اسکریننگ ءِ ٹاکس آں، اے و ما کنیں گوں ریگولر بنیاد ءَ مہرگھر ءِ توکا، بلے مارا محسوس بوت کہ بازیں آڈینس اودا یت نہ کاں، مئے جاگہ سک باز کسانے۔ سو ما پلان کتے من و احسان آں کہ یار، it's time to celebrate, because باز زیادہ کہ استے ما پرابلمز دیستے لاسٹ جو 2020 ءَ رند کووڈ بھی اتک، پدا یہ بعد موقع نہ رست کوئی مزنیں ایکٹیویٹی کنگے۔ تو ما پلان کتیں کہ یار، آرٹ، لٹریچر، ایشیا چہ ریلیٹڈ کوئی خاص ایکٹیویٹی نہ بیئے گئے، کوئی سیلیبریشن نہ بیئے گئے، قصہ دیما نیائے گیاں، اپرچونیٹیز نیستاں ینگ فلم میکرزانی واسطہ، ینگ آرٹسٹانی واسطہ۔ سو جو نوکی جنریشن ہے، انو کے مزن بیان ہے، آ کچھ یونیک چیزیں نہ گندگئے۔ سو let's celebrate Lyari. That's why ما کہ استے تئی لیاری فلم فیسٹیول ءِ جو پلان ہے، آ ہمودا مہرگھر ءَ چہ اسٹارٹ کتگے۔ تو مہرگھر ءِ توکا وہ ریگولرلی بنتے گو۔ تو پمشکا مئے کہ استے کوشش اشیں کہ آ فیسٹیول ءِ توکا نہ صرف ما وتی فلمانا شوکیس بکنیں، بلکہ کمیونٹی ءَ بھی موقع بدئیں کہ آ بھی انٹرٹین بہ بی۔ پرچا کہ لیاری ءِ توکا کوئی سینما ہی نیستیں کہ مردم برو ٹکٹ بگری و زر بدنتے نا، کوئی اکنامیکل اپرچونیٹیز نیست آنگو۔ سو اے جسٹ اسٹارٹ ہے، ما انیشیٹو زرتگیں کہ یار مردم بیایاں، نیٹ ورکنگ بکناں آپس میں، گپ و تران بکناں آپس میں، اور کہ استے چیزانا بچارنتے، کانٹینٹا بچارنتے، ینگ فلم میکرزانی آئینا اپریشیٹ بکننتے گوں۔ اور ساتھ ہی ساتھ کہ استے جو کراچی انڈسٹری ءِ جو فلم میکرز ہیں، من آ انوائٹ کتگنتے کہ آ بیایاں، مئے جو ینگ فلم میکرز ہیں لیاری ءِ، آئینی کارا بچارنتے گوں اور آئینی گونا مل کے کولیبریشن بکننتے۔ من گوشاں کہ اے باز شریں چیزے کہ ہر وہدا انچو واجہ احسان ءَ بھی گوشت اے بابت ءَ کہ بازیں ناشرکارانی، من گوشاں کہ سبب ءَ لیاری ءِ بابت ءَ مردماں بازیں غلطیں چیزے سرپد بوتگاں۔ من گوشاں کہ ہما وہد بوتا کہ اگاں یکے ءَ گوشتا، اگاں ما ہوٹل والا بھی گوشتا کہ نہ مارا لیاری ءَ برشتی، مش مارا نہ بری۔ واقعی۔ انچیں وہد بھی دیستا ما لیاری ءَ۔ اگاں شما انٹرویو ءِ جاگے چیزے شتگے، ہمودا سی وی پیش کتا، شی واہ واہ، تو باز ٹیلنٹڈ ئے۔ جب سی وی ءِ توکا ایڈریس دیستگے تو کجا نہ چشی لیاری شتر نظیری۔ انو ہمے ما گوشاں کہ انو ہے وہد اتکا کہ تئی سی وی ءِ توکا اگاں سجن چہ پہلا گندہ کہ لیاری لکھتا، اشی باقی من نوانی تو باز ٹیلنٹڈ ئے تو بیا۔ واقعی۔ ما تو باز شریں گپے کو، ما تئی گپا سیکنڈ کناں۔ مئی فیسٹیول ءِ توکا سجنا چہ جو یونیک پرسپیکٹیو بیتا، آ اے بیتا، آ پہلے تو ما کولیبریشن آپس میں کتے نا۔ بالکل۔ ہمے کا لیاری ءِ کہ فلم میکرز آں، لیاری ءِ کہ پروڈکشن ہاؤسز آں، دنز فلمز ءِ، مہردر ءِ، عادل بزنجو ءِ فلم پروڈکشن ہاؤس ءِ، عدیل ولی رئیس ءِ فلم پروڈکشن ءِ، ما پیسرا آپس میں کولیبریشن کتے۔ آئی ءِ بعد کہ استے ما سک باز منتوار ءِ وتی ٹاؤن چیئرمین ناصر کریم ءِ، بھائی جان ءِ، کہ آئی ءَ مارا اسپیس دا کہ یار ما بھی کنٹریبیوٹ کنگ لوٹے شمے گونا۔ دین پدا آئی ءِ بعد لیاری ءَ چہ جو ڈنے مردماں، جو ڈاکیومنٹری فلم ایسوسی ایشن ءِ، آیانا کہ استے مئے گونا دست بندی کو، مارا کہ استے وتی گونا اور کتے کہ یار ما بھی کنٹریبیوٹ کنگ لوٹیں، کولیبریشن کنگ لوٹیں شمے گونا۔ اور سجنا چہ زیادہ کریڈٹ روتے اے پورا فلم فیسٹیول ءِ ڈاکٹر نسیم شیخانی ءَ۔ نسیم صاحب کہ استے یہ آرگنائزیشن ءِ سیہان، جو باز کار کننتے گو اسپورٹس، آرٹس، انٹرٹینمنٹ ءِ سرا۔ آیان ءَ مارا سک باز دلبڈی داتا، مارا باز سپورٹ کتا کہ من کنے۔ اور انچو کہ وش نیوز مئے میڈیا پارٹنر اتکا، اور باقی جو بارڈر لیس ہیں، یک انٹرنیشنل نیوز ایجنسی آ بھی کہ استے کوریج وغیرہ دنتے گو، تو آ مئے گونا آن بورڈ اتکا، امریکن تئی کہ استے یک کریئیٹو ایجنسی ہے۔ تو اے وڑا کہ استے باقی کریئیٹو ہیڈ کوارٹر ہے، سویڈش انسٹیٹیوٹ ہے، ہائیو پاکستان ہے، ینگ سٹیز ہیں، اے بازیں تنظیمانا رندا مارا اپروچ کتا کہ یار شما ایک انٹرسٹنگ کارے کنگا تا، تو ما شمے گونے۔ تو اگر اے شاید ما اگر اکیلا چست بکتنتے، صرف یار انڈیویجولی فہیم رو کنتی گوں، تو شاید شیئے آ لیول ءَ امپیکٹ کریئیٹ نہ بیتگ ات۔ سجنا چہ شریں چیز ہمے بیت کہ بے نظیر یونیورسٹی ءَ من آ ریکویسٹ کتنتے کہ مارا وتی اسپیس ءَ را بدئے۔ آیان ءَ مارا وتی اسپیس دا، من آیانی سک باز کہ استے شکر گزار ایں، ما باز منتوار ایں آیانی کہ آیان ءَ مارا گو کہ بھئی مئے وینیو حاضر ہے شمے واسطہ، مئے اسٹوڈنٹس حاضر آں، مئے والنٹیئرس حاضر آں۔ تو اے کولیبریٹو ایفرٹ ہے، اے صرف یک کسی کار نہیں۔ So this is a great example of collaboration کہ وہدے کہ اگر تو کار ءَ اے نیت ءَ چہ سٹارٹ کنے کہ ما مردمانی گونا مل کے کار ءَ کناں، تو آ کار آٹومیٹکلی شر بی۔ اور پدا ما سوشل مردمے، تنظیمی مردمے، مئے کار ءَ سوسائٹی ءَ کنیکٹ کنگ، مردمان ءَ کنیکٹ کنگ، نیٹ ورک بلڈ کنگ، مردمان ءَ جوڑینگ، مئے بنیادی کار ہمیشیں۔ بالکل۔ نی تو تھرو فلم بکنی، تھرو آرٹ بکنی، تھرو کلچر، تھرو لٹریچر، آ پدا تئی سیکنڈری ہے۔ تو بنیادی کار مئے ہمیشیں کہ یار، let's connect people. تاکہ مارا انچو لگی کہ مردم انتظار ءَ بیتگاں مئے کہ ما بس کلی بنگیج بکنے، فیسٹیول ءِ اعلان بکنے، مردم آیان بیتاں۔ بالکل۔ اب ٹھیک ہے، اردوانی شعر ہے نا، اکیلے چلا تھا جانب منزل، مگر لوگ آتے گئے، کارواں بنتا گیا۔ یہ ہمیں پیم مئے گونا بیا گئے۔ اور مارا لگی کہ یہ انسٹاپیبل انیشیٹو ہی نہیں۔ مطلب، منا لگی کہ اگر ہو سکتا ہے من نہ احسان اگر دیمے سالہ بکنے، پدا آئی ءِ بعد ینگ مردم ہمکا موٹیویٹڈ آں، they are ready. آ ریڈی آں کہ مطلب کنگ ءِ واسطہ بالکل تیار آں۔ تو مارا لگی کہ صرف یک کک کی ضرورت بوتا نا، یک اسپارک کی نیڈ بیتا۔ تو یک باز شریں انیشیٹو ہے اور ما وا لوٹیں کہ اے وڑے فیسٹیولز، اے وڑے پروگرامز بیگ لوٹاں سوسائٹی ءِ توکا، تاکہ ما پدا واپس ہما لیاری ءَ کہ استے ریسٹور کت بکنیں گوں۔ تاکہ لیاری ءِ قصے آں، لیاری ءِ جیڑے آں، گیشا چہ گیش مہلوک ءِ دیما بئیت، مئے سٹوریز مردمانی دیما بیایاں۔ بالکل۔ ما گوشاں کہ لیاری ءِ جیڑہانی ابید لیاری ءِ ٹیلنٹ ءِ درا کنگ ءِ واسطہ، میان استمانی ءَ سر کنگ ءِ واسطہ ہی باز شریں پلیٹ فارم ہے اور باز شریں اپورچونیٹی ہے کہ ما گوشاں کہ لیاری ءَ اگاں تو یک روے، یک لوگے ءَ بھی تو دستک بدے، اودا چہ ترا یک فٹبالرے ملی، یک سنگرے ملی، یک ایکٹرے ملی، یک فلم میکرے ملی، یک فوٹوگرافرے ملی۔ مطلب ترا لیاری ءِ ہچ لوگا ما گوشاں کہ ہچ لوگ ہی پیمی نہیں کہ اودا چہ ترا یک ٹیلنٹڈ مردمے مرسی۔ باز ٹیلنٹڈ بلوچ مردم، باز مگوشاں کہ چکاری ٹیلنٹڈ اچی، مگوشاں کہ اگر منا اے پوشاک گرائیں گڑا ہے بھی یک باز شر دستخاری میں بلوچ زالبولانی کہ آ اودا بلوچستان ء نشتگاں، ہچو وانگ و زانگ نہ زاناں، اے بابت ء آئی چوشی وشی دستکاری کتا۔ اگر ایشاں ما بازیں چیزے ہما فیشن ڈیزائننگ بکنیں، اے بابت ء ما گپ و تران کتا بھی کہ ہا کجا رواں سر باں۔ او دگہ گپے ہش انت کہ ما انچو شما گپ جا کہ مردم لوٹگا بوتگاں کہ شما بکنیت یک چیزے ما شمے گوما ہوری۔ گپ اشی کہ بازیں مردم ہمے چیز، ہمے گوشی کہ اے چیز بوت نہ کن۔ ہاں، جس ہمے گپاں جاں کہ اے چیز بوت نہ کن، پرچیا بوت نہ کن؟ اگر تو پہلا وتی قدم ء چست کنے، اگر تو وتی پہلا پاد ء چست کنے، تو پشتا بچے ترا باز مزنیں لشکرے و رمگے گونی کہ بلکہ درو مردم ہمے چیزے وداریگاں کہ اے قدم ء چست کن، گڑا ما اشی گوما ہوری ء رویں۔ پرچیا نا؟ نی من گوشاں ادا چہ اگہ یک مردم ہمت کن، چو شما دوئیناں ہوری ء وتی قدم چست کت اور رمگ شمے گوما ہوری، اے باز خوبصورتی گپے۔ انچو گپ اش انت کہ ہرچ یک فیسٹیولے یا چیزے کنگے واسطہ بازیں جیڑہانی دیمپانی بیتی۔ انو کہ شمارا ما گوشاں کہ ہورا بھی وہد داتا، اے چیزے کنگے گوما و قدرت بھی گوشاں کہ قدرت نظام بھی شمے گوما ہواریں۔ کجام جیڑہانی دیمپانی انت شمارا؟ چے بیتا؟ آیانی چے وڑ شما گیش و گیوار کتگ اے فلم فیسٹیول ء حوالے ء چہ؟ مئے چیلنجز آنی بارے ء پیسرا من لوٹاں کہ فہیم وت حال بداں کہ ما چے چے دیمپان بیتگیں جیڑہانی۔ سجنا چے جو بلائیں چیلنج مئے کرا بوتا، مارا بوتا، آ بوتا فنڈنگ ء، آف کورس۔ فنڈنگ کہ استے مئے کرا آ وڑا اسٹرانگ اکا زیادہ نہ بیتا کہ ما یک باز مزنیں کہ استے فیسٹیول کت بکنیں۔ لیکن من چارت کہ ٹائملی آ پرابلم بھی مئے آہستہ آہستہ سارٹ آؤٹ بیگا لگے۔ لیکن اسٹل مارا کہ استے فنڈنگ ء سک باز نیڈ ایں۔ اگر ما ریکویسٹ کنیں شمئے پلیٹ فارم ء چہ کسے اگر مارا سپورٹ کنگ لوٹی اے فلم فیسٹیول ء، سو آ مئے گونا رابطہ کت کنتے، مئے پیجزانی تھرو، مئے نمبرزانی تھرو، اور مارا انباکس کت کنتے۔ اگر کسے لوٹی کہ ما کولیبریشن بکناں اور سپورٹ بکناں اے کاز ء توکا، بیکاز سجنا چہ بلائیں مسئلہ انگا تک مئے کرا اشیں کہ مئے مردم سمجھنتے کہ اے وڑے جو ایکٹیویٹیز آں، آرٹ، کلچر، اسپورٹس یا لٹریچر، ایشاں فنڈنگ ء ضرورت نہیں۔ راست گپ۔ ٹھیک ہے، ایشاں فنڈ ء ضرورت نہیں۔ ما وتی فنڈنگ ء کہ استے غلط جاگہ ہمیشہ یوٹیلائز کنگا بئیں گو۔ مختلف ما نام نہ گراں آ ایکٹیویٹیزانی، کجا مئے بھی ہما لاہور والا حال مارا ترسی مرچاں۔ تو ایشی کہ مئے مردم انگت تک ان اویئر آں کہ وتی انویسٹمنٹ کجا جنگی نا سوشل کار ء توکا۔ تو یک چیلنجے تو مارا سک مزنیں ایشے۔ و دومی چیلنج کہ استے مارا، آف کورس وینیو ء بیتا کہ مئے کرا لیاری توکا کوئی انچی جاگہ اسپیس نیست ہے کہ اودا، انگا بھی مارا بے نظیر یونیورسٹی کسان کپی گو۔ کسان آئی کپی۔ آڈیٹوریم کسان ہے۔ ما لوٹے کہ، یس۔ بازی چیزاں جو کہ ما مائنس کتگ انت وینیو ء وجہ وینیو ء وجہ جاگہ کم ہے اودا۔ مئے کرا جاگہ کم ہے نا کہ ما لوٹتا بیتا کہ ما باز مزنیں 7D بہ لگائیں اودا۔ ڈے ء مردم بچارا فلم باز بلائیں جاگہے بہ بی، لیکن اکرے بلائیں آڈیٹوریم مئے کرا نہیں کہ اودا ایٹ اے ٹائم کہ استے 2000 یا 1000 مردم بنندی اور فلم بچاری تے گو۔ لیکن یہ بھی شرے کہ مئے کرا کسانی جاگہ ہستے۔ بلے in the end of the day, a university ء پرسنل جاگہ ہے۔ ٹھیک ہے، آ کمیونٹی ء جاگہ نہیں گو۔ تو مئے گونا پرومس کنگ بیتا کہ لیاری توکا یک بلائیں آڈیٹوریم ء بنگا رہو گئے گو۔ تو ما امید کنیں کہ آڈیٹوریم بنی اور نیکسٹ ٹائم ء جو مئے فلم فیسٹیول بی، آ ہما آڈیٹوریم ء توکا بیتیں جو سندھ گورنمنٹ ء طرفا چی بنگا روگیں لیاری ء توکا ملا فاضل لائبریری والا جاگہ ء۔ اچھا، اے سوگند ء حوالے چہ مارا بگوش کہ کدی شمئے گوما پرومس کنگ بوتا، چچو وہد بیتا اے گپا را کہ لیاری ء را یک مطلب مزنیں جاگہے دیگ بوتی کہ اودا مردم بیایاں وتی فلمانی نمائش ء بکناں؟ 2018 آخر ء تو گوشت کنے کہ وہدے جب الیکشن بیتا، ختم بیتا، گڑا مئے جو ینگ آرٹسٹ ہاں، ما نندے ہمیشہ تو ما جو استے نا پیس ایکٹیوسٹ یا ایکٹیویزم ء توکا ما زیادہ تر جیڑے نا ڈسکس کنگا نندے، مئے جب سرکل بھی لگی سنگتانی کہ ہر چی ایشوز ہاں جو ما سرا کار کت کنے یا ما آواز چست کت کنے۔ گڑا 2018 اینڈ ء منا یاد کنتے کہ ما چیزے بچکانا یک آوازے سوشل میڈیا چست کتے کہ لیاری ء توکا اسپورٹس مین ہستا، مختلف ادارہانی مردم ہستا، اسپورٹس ء واسطہ شما گراؤنڈ داتا، ایجوکیشن ء واسطہ یونیورسٹی داتا، شما آرٹسٹ ء واسطہ چے داتا لیاری ء؟ لیاری ء شما گوشے کہ آرٹ ء قدر کنے ما، تئی سندھ حکومت جو ہما پارٹی ہے کہ آئینی جو مشہوری گانے ابھی لیاری چی درتکا تو گندگی ہے۔ گڑا ادا ما آواز اس کو دی چیا نا کہ لیاری بھی آرٹسٹانا یک کسانی منی آرٹس کونسل ہے پہ میں جاگہے لیاری توکا بدے۔ چہ کہ ما، مطلب، اگر لیاری ء مردم رو آرٹس کونسل ء فلم ء اسکرین کنگ ء، گڑا یا آڈیٹوریم ء واسطہ 50,000 چہ گیش پے کنگ کپی کہ آ وتی پیسہ جمع کنتے اور آئی ء فلم آ روچا اسکریننگ بی۔ وہی ڈسکاؤنٹ ریٹڈ ہے، مطلب، میں لیاری ء ینگ آرٹسٹانی واسطہ۔ چونی یا کسے رو، آئی ء چہ برز آئینی، مطلب، چارجز بینتے۔ گوشتے اگر یہ چیز لیاری ء توکا ہی بی، لیاری ء ہی کوئی ادارے یا ملنا، یہ لیاری ء سرا ہی رندا خرچ بیت کت کننتے۔ گڑا ما ملا فاضل ہال یک جاگہے میں کرا لیاری ہستے اش چوکا۔ اودا آ ٹائما برز یکدم کنڈر بیتا، یک کوانی لائبریری یہ توکا بیتا، جو کہ بلوچستان ہے اور میں کراچی ہے جو وانوکے چوکا، اینو تی ایگزامز تیاری کتا لائبریری ہے۔ گڑا مزنیں جاگہے بیتا، ما ہمے جاگہ پوائنٹ کتیں، ما ادا وتی لیاری ء اسٹیک ہولڈرز درو توار کتنتے کہ بھئی بیائے اے جاگہ ادا نندے، ادا چہ ما شما یک تحریک آغاز کنیں کہ اے جاگہ ء مارا لیاری ء آرٹسٹانی واسطہ ادا مارا چیزے بکنے بدئے۔ گڑا مارا 3.5 سال لگت تقریباً اے چیزانی دمبا تچگا۔ اور ایشی کہ انی گوستگیں سالا آ پراپر اپروو بیتا، آ جاگہ دور دیگ بیتا، اور مرچی اودا یک مزنیں بلڈنگ اوشتم، قریب پنچ مالا اوشتاتگاں بھی آ جاگہ۔ نی آ جاگہ توکا مارا آرٹسٹانی واسطہ خاص طور پر یک پراپر آڈیٹوریم دیگ بیگئیں، ای توکا 400، 450 مردم جاگہ بھی، یک پراپر فلور دیگ بیگئیں کہ اودا ڈانسر وتی ڈانس ریہرسل کنا، میوزک والا وتی میوزک پریکٹس کت کنا، فلم میکر وتی شوز وغیرہ ریکارڈ کت کنا۔ اے درو مارا مطلب آرٹسٹانا فیسلیٹیٹ کنگ دیگ بیگئیں، میں گنا اے وعدہ کنگ بیتا۔ مگوشے کہ باز شری چیزی ہو، باز مگوشے کہ ہچ بھی چیز ہی نہیں کہ ہاں چوتی دست تیار اور ترا رسیتی۔ اگر ہاں چیز ترا چو رسی گڑا اگر میں زبانہ پرچی گوشا۔ پرچی گوشن۔ پرچی اور وہی قدر آپ ہم نبی کہ تو انچو لوٹ کو اور ترا دیگ بھی تا گڑا آپ ہم چارگ نبی۔ ہائی واسطے ترا بازی گامگیج کنگ لوٹی، ہنچو مگوشے کہ نان ہنچو یا تیار نبی۔ ہائی واسطہ ترا پہلا گندم لوٹی، گندم ترا کشگ لوٹی، کشگی واسطے ترا یہ بج لوٹی۔ بج لوٹاں۔ بقول اردو والے نہیں نا، بہت پاپڑ بیلنے پڑتے ہیں۔ ہاں، ہمیشہ نا کہ تو ہاں بج کجا کشگ جب تک کہ زمین نہیں۔ زمین نیست۔ جی ہاں۔ نی گپ ایشی کہ جب ترا زمین لوٹی، نی جب ترا زمین رسیتا نو تو ہر چیز کت کنے، تو ہودا مگوشے کہ اے بہترین چیزے اور باز شریں چیزے شما کو کہ مردم آبزرویشن شر بہ بی، مردم بچاری کہ اگاں ما لیاری ء جمنندی، ما لیاری ء ساڑی ایں، گڑا مئے گوما ہوری ء دگرانی جیڑہ چی ایں؟ جی ہاں۔ و ہاں، جیڑہاں کلی یہ جیڑہاں ڈسکس مکنے، جیڑہانی بابت گپ مکنے، جیڑہاں گیش گیوار کنگے واسطہ بھی بالکل کار۔ انچوش۔ یعنی گیشینگے واسطہ گیشینگے واسطہ ضرورت بالکل ہے۔ ضروری۔ جی ہاں، ہمیں پہ بھی۔ اور مگوشا کہ باز شری چیزے و ہنچو کہ شما گو کہ ہی فلم فیسٹیول بیتی ہو، ما و ہمیں گوشاں کہ ما باز وش آندے اور من انچو لگی کہ ہی فلم فیسٹیول اگاں مارچ ماہ بوئی گو ہر سال مارچ ماہ ہی فلم فیسٹیول گیش وشترا گندی ہو چارے۔ انشاءاللہ۔ اور میں خواہش ہمیشہ کہ ما جو نیکسٹ کنے انشاءاللہ جو لیاری واسطہ آڈیٹوریم تیار کنگ بیگئیں، میں جو دیمے سال فیسٹیول اگا بیت گڑا ہما آڈیٹوریم ء توکا بیت۔ میں مزنیں خواہش ہیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہو باز اے نیکی تمنا، نیکی خواہشات شمے واسطہ، شمے سیگمنٹ ء من گوشاں کہ وہد ہلاس بوتا، من دیگی شمارا اجازت، پرچیا کہ من لوٹاں کہ شما بروے ہو باز محنت بکنے فلم فیسٹیول حوالے ء چی باز وش بی بی۔ شمئے دوئینانی ما گوشے کہ گونڈوے میسج بہ بی، مرچی کہ مئے دود و ربیدگ ء حوالے ء چو فلم فیسٹیول ء حوالے ء چی۔ فلم فیسٹیول ء حوالے ء چہ مئے میسج ہمیش ایں کہ مارا سپورٹ بکننت اور نہ صرف مارا بلکہ لیاری ء توکے جو آرٹسٹ آں، جو لیاری ء توکے سٹوریز آں، لیاری ء سیلیبریٹ بکننت اور مایوس مہ بنت۔ خرابیں روچ بھی کایاں، شریں روچ بھی کایاں، اے زندگی ء حصے آں۔ بالکل۔ لیکن اشانی گونا کہ اشتے، اشانی ساتھ ساتھ ترا کہ استے پازیٹیو بیگی ایں اور پازیٹیو کار کنگی ایں سوسائٹی ء واسطہ۔ نو میٹر تو کجا چہ سٹارٹ کنے، تو یک کسانیں کلاس روم ء چہ سٹارٹ کاں یا گلی ء چہ سٹارٹ کاں، سجنا چہ زیادہ امپورٹنٹ اشے وتا چہ سٹارٹ کاں۔ بالکل۔ وتارا چینج کنگ سٹارٹ کاں تو سوسائٹی آہستے آہستے چینج بیتے گو۔ باقی مرچی 2 مارچ ایں، مایوس مہ بئے، انجوائے کنے، انٹرٹین کنے تاں، درائے ڈنا سیلیبریٹ کنے تاں گو۔ باز باز منت وار۔ Thank you. سجنا چہ پیسر ما لیاری فلم فیسٹیول ءِ بارے ءَ شمارا گوشگ لوٹاں کہ ما لیاری والیانا یک مزنیں وہدے یک ڈارک سائیڈ ءَ گوازینتگی۔ نوں لیاری ءَ ڈارک سائیڈ ءَ چہ ڈنا پیداکے، لیاری روژنائی ءِ نیمگ ءَ روگ ءَ ایں۔ ما وتی درستیں چاروکاں چہ ہمے دزبندی کناں کہ اے روژنائی ءَ روشن کنگ ءِ واستہ شمئے سپورٹ مارا المی انت۔ شما فیسٹیول ءَ بیائے، لیاری ءِ فلم میکرزانی فلمانا بچارے، آیانا دلبڈی بدئے تاں اے یک مزنیں مشیں۔ اگاں یک فلم میکرے ایوارڈ نہ کٹی، بلے دو مردم آئی ءِ فلم ءِ سرا شریں ہبر کن، آئی ءِ بڈا تاپی جنتے، آئی ءِ واستہ باز مزنیں ایوارڈے آئی ءِ واستہ بی۔ گڑا ہمے دستبندی منا درو سنگتانا چی ہستے کہ مئے فلم فیسٹیول ءَ شما لازم بیائے، لیاری ءِ فلم میکرزانا، بلوچ فلم میکرزانا گیش ءَ چہ گیش شما سپورٹ بکنے، آنا دلبڈی بدئے تاں۔ اور مرچی مئے دود و ربیدگ ءِ روچ سیلیبریٹ کنگ بیگ ءَ۔ شما گندگ ءَ کہ منی کوشان و منی کوٹ یک پیم ءَ، اے مئے کلچرل کلر ءَ۔ گڑا ما بالکل وتی دود و ربیدگ ءِ روچ ءَ سیلیبریٹ کنگ ءَ ایں، ما وتی سنگتانی ساتھیانی گونا، اور ایشی ءَ بعد بھی منی کلا مئے کسانیں نشستے ہستے۔ ہستے، بالکل۔ ما بالکل ہمودا بھی ما وتی کلچر ڈے he celebrate کنیں۔ اور تپاکی ءِ روچے، دود و ربیدگ ءِ روچ، ہم کوپگ بیگ ءِ روچے، یک دگرا سپورٹ کنگ ءِ روچے، وتی کلچر و وتی زبان ءَ زندگ کنگ ءِ روچے۔ گڑا لازم ہے کہ درست بلوچ ایشی توکا بار بزیراں اور وتی کلچر ءَ، وتی دود و ربیدگ ءَ، وتی زبان ءَ زندگ بکننتی۔ اور سجنا چہ امپورٹنٹ ہمارا لیاری فلم فیسٹیول ءِ مئے انسٹاگرام پیج ءِ اور فیس بک پیج ءِ، آئی ءَ ضرور لائک بکن اتاں۔ نوکیں جو ڈیٹ اناؤنس بنتے، شمارا اودا ضرور ملنتے۔ نوکیں جو مئے ویڈیوز باں یا نوکیں پیغام بنتے، شمارا ضرور ملنتے۔ ہرچ اپڈیٹ مئے فیسٹیول ءَ شمارا سائٹ ءَ اور مئے پیج ءَ سرا ملی۔ اور اگر شمئے کرا کوئی آئیڈیا ہی ہستے اباؤٹ our festival, ما وتی فیسٹیول ءَ چو امپروو بکنیں، مارا ضرور ان باکس بکن اتاں۔ بالکل، بالکل۔ Thank you so much. باز بہترین، باز شریں چیزے۔ گلیں چاروکاں، ہنچو کہ گپ بوت اور باز جوہانی و باز وشی موشے کہ شما میسج داتا، ہئی بعد موشے کہ منی لفظ ہلاس بوتگاں۔ اے بابت ءَ کہ ما گیش گپ و تران بکناں، بلے ما گوشاں کہ وش نیوز ءَ شما بچارتاں۔ ادا اولی رندا چوشی وشی فلم فیسٹیولے جو استی آئی ءَ ما گوشاں کہ پورے مراگش ہر چیز بیتی، ہما کہ بلوچستان ءِ مردماں، ہما کہ پاکستان ءَ چہ ڈن ءَ ہاں ہتک نہ کناں، آ ہمے فلم فیسٹیول ءَ ہر چیز بوتی، ہائی ءَ شما وش نیوز ءَ چہ چارت کت کنے تاں۔ ہی باز شریں و باز بہترین چیزے جو ما گوشاں کہ منی دود ربیدگی پروگرام ءِ بعد جب ایشانی فیسٹیول بیتی، ہمائی ءَ شما وش نیوز ءَ چارت کت کنے تاں۔ و ما گوشاں کہ فلم فیسٹیول ءِ حوالے ءَ چی ما گوشاں ہی پیمیں فیسٹیول بہ باں، چیا کہ ہی باز شریں چیزے و ہنچو کہ ما گوشاں کہ فہیم صاحب ءِ یک گپے جا کہ ہر وہدا ہرابیں روچ نہ باں، شریں روچ بھی کاینتی۔ اگاں ما گوشاں کہ تئی دو روچ ہراب انت، گڑا تو ہمے جیڑہ ءَ زورے نندے کہ منی دوئیں روچ ہراب بیتگاں، ہو تو وتی پورے زند ءَ ہراب کنے، ہی نہیں۔ شما ہی بسوچے کہ اگاں مئے دو روچ ہراب انت، گڑا پورے زندگی ہستے جو مئے وش بوہگے گی، گڑا ہمے وشیں زندگی ءَ شما وش بہ باتے، خوش بہ باتے۔ و فلم فیسٹیول ءَ ضرور ما گوشاں کہ شما بیایت، چیا کہ من بھی روگی آں، شمئے ہوسٹ ءِ گوما بھی شمئے ملاقات ہودا بیتی۔ ہو، ما گوشاں کہ ما ساری ءَ چی مبارک بات دیاں، ہما گوشاں کہ تامور جوڑ کنوکا جو ہما گیچین بینتی کہ آیانی تامور او باز وشی ہما کہ یوکانا وش نیوز ءَ شنگ کنگ بیتی و آیانا لکھانی حساب ءَ داد ہم دیگ بیتی، کمو پیسے ففٹی ففٹی بھی کنی۔ نو شمارا دیگی منارا انا وتی دوئی گیسٹانی اجازت چی من پدا شمئے دیما حاضر باں۔ ہما مردم کہ من ہنو ہنو جوائن کتا، آیانا من گوشاں کہ 2 مارچ روچے شمارا باز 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 مراد بات۔ انو من روگیاں، کمو دیر بعد حاضر باں۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔